نمایندگان وسایل اخباری امه حاضرین ارجمند سروال اجازت فرمایید تمام اهل نشست را به مناسبت جشن صده که روز 28 و 29 در تمام جمهوری در تمام شهر نویا جشن گرفته شد صمیمانه تبریک نموده روزگار آباد را برای ساکنان وطن عزیزمان و پیروزی دائمی گرمی و روشنایی بر سردی و تاریکی تمنا دارم. از فرصت مناسب استفاده بوده می‌خواستم به نمایندگان وسایل اخباری عامه برای همکاری سودمند در پیشنهاد معلومات با اعتماد و ابجدی به دستاوردها و کمبودی‌های ساحه و انعکاس مهنتی پرمشقت و پرشرف کشاورزان را که برای تامین امنیت اوضاع کشور روانه شده است سپاسی بی‌پایان بیان نمایم. حاضرین گرامی، وزارت کشاورزی جمهوری تاجیکستان با مقصد تامین امنیت اوضاع کشور فعالیت خود را جهت تطبیق سیاست اگرایی در نتیجه زحمت ساختگیرانی کشاورزان در سال 2022 حجم عمومی مجموع محصولات کشاورزی 49.3 میلیارد سوم را تشکیل داد که نسبت به همین دوره سال گذشته 8% زیاد میباشد. صورت رشد حجم 3 سال محصولات کشاورزی به اندازه 1.4% افزایش یافته است. اجرای دورنمای نشاندهنده اساسی ماکرواقتصادی برای سال 2022 در همه شکل‌های خواجگیداری جمهوری در 3 سال غله‌دانگی آب 1,756,000 تonna برابر گردیده، پخت 404,700 تonna، کارتوشک 1,094,000 تonna، سبزیجات 2,715,000 تonna، پالیزی 843,000 تonna، میوگی 512,000 تonna و انگور 301,000 تonna رسانده شد. رشد ساحه چاروداری باشد 3 سال گوشت به 349,000 تonna، از آن گوشت پرنده 48,700 تonna رسانده شده. اجرای دورنمای پیشبینی گردیده در سطح 102.4% تامین گردید. شیر 1,064,000 تonna، تخم 1,212 میلیون دانه، پشم 8,400 تonna و پیله 393 تonna، عسل باشد 4,500 تonna و ماهی به 4,700 تonna رسانیده شد. در برابر تامینات بازار استعمالی کشور با محصولات خودی طبق معلومات گمرکی در سال حساباتی از جمهوری 191,200 تonna محصولات کشاورزی با مبلغ 54.3 میلیون دلار آمریکا صادرات کرده شد که از آن 189,300 توناش را میوه و سبزیجات تشکیل می‌دهد. نسبت به همین دوره سال گذشته صادرات از روی ارزش گمرکی نزدیک 18 میلیون دلار آمریکایی زیاد میباشد. محصولات کشاورزی به زیاد از 20 دولت‌های خارجی دور و نزدیک صادرات کرده شده است که از آن 92% به دولت‌های اتحاد دولت‌های متحده و 8% به دولت‌های خارجی دور راست می‌آید. در همین شکل‌های خواجگیداری جمهوری سرشمار چهارراه کلان 2,544,000 سر، گوسفند و گوشت 6,296,000 و اسب 85,800 و آیلی زنبوری عسل باشد 262,700 رسیده است و پرنده 11,350,000 سر به قید گرفته شده است که نسبت به همین دوره سال گذشته همین نشان‌دهنده مثبت ارزیابی می‌گردد. در دوره حساباتی همکاری با واسطه اخبار عامه براه مانده شده 170 مصاحبه با متخصصان وزارت توسط واسطه اخبار عامه آماده و پخش کرده شده است. در انتها اظهار می‌نمایم که وزارت کشاورزی در آینده نیز فعالیت خود را جهت عملگردانی سیاست اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامی رحمان و حکومت مملکت بهر تامین امنیت اوضاع کشور قوی و ثمره‌بار می‌نماید. محترم نمایندگان واسطه اخبار عامه باوری کامل دارم که در این دوره بحرانی و نااستواری اقتصادی در جهان تنها با فعالیت پرثمر دستجمعانه ما و شما و درک مسئولیت وطنداری مشکلات‌های به میان آمده را برطرف نموده استواری ساحه کشاورزی و تامین امنیت اوضاع کشور را نگاه داشته می‌توانیم. برای دقتتان تشکر. Lauseirova, Gazeta SSR.
سوال نشد نزدیکتر با پیشنهاد همچون با وزیر نوی کشاورزی ما شما که واقعا متخصص سوحه هستید ما باری اول نیست که موضوع احیای کلخاز و سمخازها را دوباره مطرح میسازیم شاید کلخازهای دوره سویتی نه یک شکل چون که وقتی 167,000 خوجگی دهقانی میگویم یا وقتی 167,000 رئیس زنی رئیس رئیس بچه و غیره و هکذا متاسفانه یک هکتارم خوجگی دهقانی است 10 هکتارم خوجگی دهقانی است 100 هکتارم آیا حالا وقتی سفارش دولتی می شود گاز زکاس این باید اون کس اجرا کنند ما این سوال در نشست تابستانه برداشتیم متاسفانه جواب اینو را قانع نکرد گفتن یک برنامه مخصوص است تا سال 2040 حتما یک شکل نوی خوجگی های بزرگ احیا می شود تا سال 2040 10 سال دیگر است ما از شما پیشنهاد داریم که همین موضوع را شما در دارالهای حکومت مطرح کنید میگذار در هر یک منطقه کلخاز نه یک خوجگیداری نو یک سیستم نو احیا گردد که سفارش های دولتی را باید اجرا کند نظر شما و پیشنهاد به شما تشکر همین ما شما بسیار خوب میدانیم که در اساس فرمان پرزیدنت جمهوری تاجیکستان تحت رقم 522 از 25 ایون سال 1996 اصلاحات کلی ساحه کشاورزی در جمهوری گذرانده شد. این هم باشد در بعضی سابق کلخازها و سالخازها تشکیل نمودن شکل نوی خوجگیداری در مثال خوجگی‌های دهقانی و من بعد تا سالهای 2002-2004 این دوران در اساس قرارهای حکومت نامگوی علایدی کلخاز سالخازها با خوجگی‌های دهقانی تقسیم کرده داده شد و در همان وقت این ضرور هم بود چون شرایط اقتصادی مملکت از بین رفتن سیستم زنجیره‌ای که در دوره سابق SSR بود اوید تامینات خوجگی‌های جمعی سالخازها و کلخازها هر که ما شما اکثر ما شما که در این دوره زندگانی تولد شدیم خواندیم کسب آموختیم میدانیم چی بود لیکن همین فرمانی تقدیر حل کننده سروری دولت بود که کمک‌های مالی هم از طرف شریکانی روش تشکیل انستیتوت‌های مالیوی بین‌المللی داده شد در همان وقت و این در یک دولتی ما نیست ما بسیار دولت‌ها رو اگر تحلیل کرده برای در همین سالهای 37م تا 50م میگویم همین خوجگی‌های مایده بودن بعد از آن در شکل کلخاز سرجم کرده شدن چون که اداره کنی آسان است کاربری آسان است حاضر همین هم میشود ما حاضر همین قرار حکومت جمهوری تاجیکستان قبول شده چهلی که حاضر شما بکنید دوی به مسئله تشکیل اگرو کلاستر ها در سایه غله پروری در سایه پخته کاری در سایه حاضر من آغاز شده است در جای ها جمعیت علایت اگرو کلاستر ها چنین مثال ها در جمهوری همسایه جمهوری ازبکستان هم فعالیت دارد خود اگرو کلاستر ها از کیش تا کارکر سیستمی علایت دارد باید چنین کاربری کنیم من باوری کامل دارم که در نتیجه ترقی و رشد یافتن ساحه صنعت و باوری کامل دارم چون که ما من بعدم در مثال تاریخی دولت‌های اروپا هم گیریم همه خیلی است ما مثال در دولت گالندی بودیم سهمدارایی بودن که تا 1 متر کوادراتی 20 متر کوادراتی هم سهمدار است سهمداری هست که تا 1000-2000 هکتار هم در ما هم حالی در آینده من بعد در اساس سهم سرجمی می شود این یا آن خوجگی زمین های دیگر خوجگی ها را استفاده می برد و از فایده خود دیویدند می تید به همون خوجگی هایی که زمین آن را استفاده برده شدند در اکثر دولت ها در امریکا هم میخیل است در دیگر دولت های اروپا هم میخیل است سهم شما برنامه‌تون نیست شما فعالیت خودتون در این یا آن ساحه دیگر صنعت یا معارف دیگر جا ادامه میدید از حساب درآمد اون زمین استفاده برنده دیویدند از درآمدش به شما میدید و در من بعد هم خیلی میشود چون که خیلی که از گفتید 167 دلار هم در استفاده بری آب در استفاده بری تکنیک دیگر به هم مشکلی بسیار پیدا میشود
чунки доне ки аз аввал хусус ҳамин хаттҳои таъмини об каналҳо гӯем агар дар асоси каналҳо дар давраи собиқ шӯравӣ калхоз савхозҳо сохта шудааст ҳар як ҷойбори асосӣ ё ин ки дарвоза мегӯем дар аснои биргади аснон мегӯем биргаде ки 80 гектар 100 гектар буд ҳамун долай шудааст чӣ хел тақсимот буд чӣ хел танзим буд дуруст истифода мебурданд ҳозир дар як ҷойбор агар гапавайша гӯем обам истифода бори самаранока таъмин карда наметавонад дар истифода баям як 67,000 хоҷагӣ деҳқон як 67,000 бошигоҳи сардорӣ дар кор аст роҳ дар кор аст ҷойбор дар кор аст ҳамин бинед қисмати заминҳо зери ҳамин мебарад ва минбаъда бояд дар шакли калхоз савхоз ку дигар намешавад дар дигар шакл мешавад калонҳаҷмӣ ваҳо айсои даромад ки ёфтанд худшон мебинанд хулосашон мебаранд ва имрӯз ки хоҷаи қишлоқ шуғли аҳолӣ асоси шуғли аҳолии мо дар бахши кишоварзӣ аст зиёда аз 70% аҳолии мо дар деҳот зиндагонӣ мекунду зинда пешрафти зиндагишон аз ин кишоварзӣ вобастаи калон дорад ва чӣ хеле ки ҳозир мана гузаштем ҳамин агрокластерҳо ки ҳозир ташкил мешавад ин бисёр як натиҷаи хуби худашон медиҳад кластер як рӯз истеҳсолкунандау коркардкунанда мешавад дар атрофи ҳамин корхонаи масалан таъминкунандаи нуриҳои минералӣ таъминкунандаи заҳр химикатҳо хоб таъминкунандаи мошину мошинолудҳо равғанҳои молиданӣ сӯзишворӣ нуриҳои минералӣ тамоми корхонаҳое ки ба тиҷорати ин ё он намуди маҳсулоте ки барои пахтакорӣ зарур аст ё ки барои коркард зарур аст ҳамоно дар ҳамин атроф ҷамъ мешаванд ин корхонаҳо не ин ширкат намешавад ин як шакли даврамони объединение барои ба даст овардани мана даромад агар ки инҳо ҳар кадомаш шахси ҳуқуқи алоҳидаҳанд ҳангоме ки муттаҳид мешаванд барои ёрдам кардане ки истеҳсолотчӣ чӣ қадаре ки бисёр истеҳсолот кард коркард бисёр мешавад зархиркард бисёр лозим мешавад дору нуриву дигар бисёр ва ё аз ҳисоби зиёд дастрас кардани ҳамин истеҳсолкунандаи ҳамин маҳсулот худашон дар алоҳидагӣ даромади хуб мегиранд инҳо чӣ хел идора карда мешавад кластер аз ҳисоби ҳамин корхонаҳои асосие ки мавқеи асосиро ишғол мекунанд як шӯрои кластер ташкил карда мешавад ин шӯрои ҷамъиятӣ мешавад аммо шӯро ҳамин кластери пахтае ки масалан дар як минтақа дар як ноҳияи дар минтақа ҳамон шӯро аз ҳар як ҳамин корхонаҳо намояндаш ҳаст омӯзиш мекунанд ки кадом проблема дорад ҳамин кластер нуриш намерасад ё ки доруш намерасад ё ки дигар проблема дорад проблема дар шӯро монда мешавад шӯро дарав реагировать мекунад ҳамиро ҳал мекунад кластер ҳамин аст ки дар асоси даврамони объединение эффект масштаба мешавад штабе ки масштаб калошид ҳамон қадар даромад зиёд мешавад ҳар як кадомаш дар алоҳидагӣ даромад мегирад бизнесаш нақд мешавад ноҳияи дурдасти ховалӣ ҳамагон медонанд ки ховалӣ яке аз ноҳияе ки дар вилояти хатлон бояд ба кишти картошка машғул бошад ва аз рӯи маълумотҳои умуриам зиёда аз 600 гектар картошка кӯчиш карда шудааст ақаллан 150 гектарам ҳамун картошка коридагӣ нест барои чӣ як зиёда аз 640 гектар ба фикрам буд ҳисоботҳои оморӣ рафтагиаст оё ҳамин чиз ҳаст ки ақаллан ҳамин бо мусоидати шумо ҳамчун вазири кишоварзӣ мо дар ҳамун ҷо як ҷое ёбем ки ақаллан 20 тонн картошка ё 10 тонн картошка дар як ҷо маҳфуз асту нигоҳдорӣ карда шуда чунки бозори истеъмолии минтақаи кӯлоб аз ховалӣ муъминобод ва шамсиддин шоҳӣ вобастагии бисёр калон дорад ва аҳолӣ низ бисёр зидчияш зиёд аст дар он минтақа ҳамин чиз нест аллакай дуюм масъалаи таъминоти шир бо шаҳри душанбе мебошад ҳамагон медонанд қариб қисми зиёди нафарое ки дар ин ҷо иштирок мекунад бошандаи шаҳри душанбе ам устоди муҳтарам лекин таъминоти шир дар шаҳр ба дараҷаи 0 аст имрӯз нархи шир зиёда аз 10 сомониро ташкил медиҳад дар гузашта тамоми қишлоқе ки гирди душанбе буд фермаи ширию молӣ дошт устод ва дар ҳақиқат доим ба масъале ки нисбат ба масъалаи ховалӣ балҷувон муъминобод гуфтем дар ҳақиқат ин ноҳияҳои наздиккӯҳӣ ки дорои имконияти бузурги истеҳсоли маҳсулоти кишоварзӣ аз он ҷумла картошка дорад ва дар ҳақиқат иҷрои дурнамои кишти картошка ва ҳам дар ноҳияи муъминобод ва ҳам дар ноҳияи ховалӣ ва ҳам дар ноҳияи балҷувон
ба таври боису шояд ба роҳ монда нашудааст ва худи як таҳлил нишон медиҳад ки як худи ноҳияи мӯминобод зиёд аз 900 гектар аз иҷрои мӯминои кишти картошка набаронидааст. доираи масъалаи ноҳияи ҳовалинг баррасӣ кардед, таҳлил кардед, дуруст аст ва дар ҳақиқат худи он майдони кишти ки дар он ҷо ба роҳ монда шудааст агар дуруст гӯем ба худи аҳолии ҳамон ноҳия намерасад. локин имкониятҳои васеъ дорам бо дастгирии ҳукумати ҷумҳурии тоҷикистон ва соли гузашта дар якҷоягӣ ҳамкорӣ бо ҳукумати давлати идораи замин ва ҳам агенти беҳтиёҷи замин ва обиёрӣ наздик 600 гектар заминҳое ки бо ном замини корами обӣ буданд дуюмбора аз гарничи беҳтар кардани ҳолати таъмини об барқарор намудани шабакаҳои обтаъмини скваж номи шоҳи амудӣ ва як пойгоҳи обкашӣ дуруст карда шуд ва имсол боварии комил дорам ки майдони кишти картошка дар он ҷо ва аз он ҷумла дар ноҳияи мӯминобод ва ҳам ноҳияи барҷон зиёд мегардад. чунки маҳсулоте ки дар ин ноҳияҳо истеҳсол мегардад аз ҷиҳати талаботи экологӣ беҳтарин ҳисобида мешавад, тозатарин ҳисобида мешавад ва талабот ҳам имрӯз бениҳоят зиёд аст ба маҳсулоте ки дар ҳамин ноҳияҳо истеҳсол мешавад. дар ҳақиқат дуруст аз он масъалае ки камбуде ки доир ба масъалаи ноҳияи ҳовалинг вайкли мо барраси зери баррасӣ қарор медиҳем ва имсол аллакай доир ба масъалаи ҷудо кардани барои ҳавасмандгардонии деҳқонони ҳамон минтақа аз ҳисоби фонди мутамарказ ҷудо намудани картошкаи тухмӣ шудааст дастгирӣ кардану дакрад чунки ҳамон бодаҳо шароите ки ноҳияи кӯҳистони махчор дорад дар ҳамон шароит ки деҳқонҳо картошка истеҳсол мекунанд ҳамин имкониятро деҳқонони ҳам ноҳияи ҳовалӣ ҳам мӯминобод ҳам балҷон доранд. фақат ҷиддӣ корбарӣ карда назорат карда мудакор аст дар якҷоягӣ бояд истеҳсол худ ба роҳ монда шавад. доир ба масъалаи шир таъминоти шир шумо дуруст қайд кардед дар ҳақиқат истеҳсоли шир ки солҳои пеш агар дар давоми шӯрбитҳо ислоҳоти кулли кишоварзӣ гӯем агар ҳам дар ноҳияи рӯдаки собирледин ҳам ноҳияи ҳисор гирду атроф аслан фермои калони моли ширии моли асосан дар ҳамин ҷо ҷойгир буд ва ҳозир ки асоси онҳо баъди ислоҳот ба хоҷигоҳи деҳқонӣ тақсим ва ҷудо карда шудааст асоси баъзеи асосии истеҳсоли маҳсулоти кишоварзӣ дар бахши аҳолӣ вуҷуд дорад. ман чикаре ки маҷмӯи маҳсулоти кишоварзӣ гуфтем баъди 17 миллиард ба соҳаи кишоварзӣ рух меояд 33 миллиард миллиард сомонӣ ба соҳаи растанипарвӣ рух меояд. ин масъала доир ба масъалаи чородорӣ эътибори ҷиддӣ додану дар кор аст. як мисолаш ҳамин хоҷагии саодат худаш нишон медиҳад ки кай вақте ки фермаҳо бо ворид намудани чораҳои хушзоти ширӣ агар ба роҳ монем ва чунин фермаҳои бигузоред хоҷагоҳи деҳқонӣ шахсӣ ва дар ноҳияи рӯдакӣ ҳам чунин фермаҳои хурд бисёр ҳастанд бо чунин роҳҳо мо таъмини аҳолиро бо шир таъмин карда метавонем. сардиҳое ки ахиран дар тоҷикистон омад масалан дар 19 соли ахир собитона дошт мехостам пурсам ки ба бахши кишоварзӣ чӣ гуна таъсир гузошт махсусан мо бо баъзан деҳқона ки суҳбат мекардем гуфтанд ки ҳамон даҳҳо ҳазор хона мевае ки дар амборҳо доштанд сармо зада дар ҳар гуна шакл таъсир расон. мехостам пурсам ки вазорат чӣ арзёбиҳое дорад чӣ оморҳое дорад дар ин самт чӣ корҳое кардааст то куҷо таъсир расондааст. дуюм савол дар мавриди افزایش نرخ افزایش نرخ پیاز و تخم درست است که اینجا آمار پیش آورده شد که بیش از 1 میلیارد بله 1 میلیارد تخم استحصال شده است اما نرخ چطوری که در بازارها میبینید نسبت سال گذشته خیلی قیمت است. نرخ پیاز هم بالا رفته است. میخواستم سبب و عامل‌ها را پرسید و چی دورنما دارید برای جلوگیری از این نرخ؟ شما را پرسیدید این دورنما نمیام برای چخیلی که همکس با فایز کردن در حقیقت زیاد ضرر دیدن دهقان. ما میدونستیم که خنک‌های سخت میاد و خیلی خبردار کرده بودن حکومت‌های داخلی. برای دهقانان یکم فهمیدگی شرایط شده بود که اینقدر دهقانای ما ضرر دیدن و تا حالا به بازار میریم میوه و سبزیجات‌های
چی بگم خنک زده رو میگیریم خریداری میکنیم باز بله باز همین خیلی میشود که یک سال پیاز قیمت میشد یک سال سبزی یک سال تربوز همین خیلی حتی قیمت میشد که سبزی تا 12-14 سامانو برآمده بود همچنین پیاز هم خیلی شد همین نمیشود همین تنظیم کردن سردی هایی که اصلا 11 آغاز yok 11 yanvar آغاز این سردی ها gerçi dekonuyla çıkılı ki takip kartı tamamen idare مربوطه با خبر کرده بودم در که این روز که همه در دست تلفن دارند از حالت پیشگویی با دعواشانده 10 روزی آینده یک ماه آینده با خبر بودم و در حقیقت این بعد از سال زمستان 2007 و 2008 که سردی شده بود این از اونان سردتر شد از سن 11 تا سن 23 январ تا بعضی مناطق جمهوری تا 26-27 گرادус خنک شد اینو میدونیم بعد از این چنین سردی ها خنکی ها از 7 گروهی کاری وزارت کشاورزی طبق دستور حکومت جمهوری تاجیکستان در همه شهر و ناحیه‌های ولایت ها هم ولایت سور و هم ولایت ختلان شهر و ناحیه تابع جمهوری از توزونزاده سرکردگان ناحیه‌ها دیده برآمدند از حالت پیازهایی که در ماه سپتامبر و اکتبر پیش شده بود در اینجا تمام عالمان ساحه کشاورزی و هم عالمان اکادمی کشاورزی و هم دانشگاه اگری تاجیکستان در جایی در همین گروه ها فعالیت کردن رفتن دیده برآمدن نزدیک 7000 گکتار میدان کشت پیازی که در ماه سپتامبر و اکتبر پیش شده بود نه آنقدر ضرر دیده است چون در سپتامبر که شدگی پیاز علاقه 7-8 تا 9 بار پیدا کرده بود. ما در ماه نوامبر 1212 گکتار میدان کشت پیاز در جمهوری گذراندگی اساس این بود در ولایت ختلان است نزدیک 960 گکتار همین در ماه نوامبر کردگی از در وقت گرم شدن هوا خودش را نشان میدهد چه خیلی خنکی تاثیر کرده است لوکی کشتی که در 1400 گکتار در ماه دکامبر کردیم این ضرر دیگه نیست چون این کارو همه سال در ماه دکامبر و اولی ماه январ هم بخوانه کش میکنند در وقت معتدل گشتن حرارت هوا از ماه آخری فوریه و مارت این پیاز سبزیده میبرند ما یگانه خفمون در همین است در ماه نوامبر که شدگی پیاز که باید یک بار یا 2 بار همگی دارد این با عالمان هم کار کرده شدن متخصصا کار کرده شدن طبق دستور ما امکاناتی هم داریم من علاقه ما بعد همین هفته تمام شهر و ناحیه ها و گروه های کاری کار میکنن فعالیت میکنن تاثیر سردی رو معین کرده کاربری میکنیم ممکن کمتر ضرر دیده باشد کارتوشکی بر وقتی که ما کش کردگیم زیاد از 2000 گکتار است این هم باشد اساسا در ولایت ختلان است در ناحیه تابع جمهوری تلویزیون کشی بر وقتی در میدان کم است این هم آن نفرانی که من حاجگاه دیخانی که یک چند مرتبه سمینارها با عالمان گذرانیده بود همشان اگر قاعده اگرتکنیک را رعایت کرده باشند در چوکور 14-15 سانتیمتر کش نموده از بالای اون کمتر نوری مینرالی و پارو پوشیده باشند تاثیر دیگه نیست این اکثر منطقه‌های ولایت ختلان دیده برآمدند متخصصا از اون جمله شهر توزونزاده دیده برآمدند تاثیر کرده نفری که از 10 سانتیمتر بالا پایان 4-5 سانتیمتر کش کرده باشند بعضی‌ها در این کار همه سال هست در اگرتکنیکی ما لنده ها را بریده به یک چند قسم میشنیم همین سالی با گفتی شدم که هوای گرم بر خود نشان میدهد تاثیر منفی آن با باغ و تاکزارها هم در ماه январ که این از همه خنکی بود تمامی درخت‌ها در حالت زمستان بودند تاثیر اینطور منفی نمیرساند ما میدانیم خنکی هایی که آخری ماه فوریه میشه دهی اولی ماه مارت که همه وقت که حرکت درخت به حرکت می‌دراید با زبان روسی که سکا دیویژنی میگویند زنده شوی طبیعت در همون حالت ها اگر تمپراتوری هوا حرارت هوا منفی شود پس شود تاثیر خنکی میشود همین هم از درخت ها چون که یگانه انار انجیر و خرما تاثیر دیدنش ممکن است نوادهای یک سال و گرمخانه‌هایی که در آن لیمو پرورش میکنند و اگر با گرمی تامین کرده نباشند نوادهایی که بعد از ماه ایول اوگوست افزایش یافته نوادهای یک ساله میگوییم
و ضرر دیدنش ممکن اوکی تمام همین ضررها رو کم در حالت حرارتی میانی شبانه روزه اگر از 8-10 گرادوس شود تاثیر منفی رساندگی خودش رو نشان میده. ما نسبت به پیاز هم نسبت به سبزی بر وقتی دیگر رو شدیم اینقدر چی نیستیم. یگانه و ما همین امکانات ها هست دستور سپارشی پیشوای معظم ملت هم در مجلس وسیع حکومت جمهوری تاجیکستان دستور دادن به تمام راهبری مقامات اجرایی محلی حاکمیت دولتی ولایت‌ها و شهرنمایی‌ها و هم وزارت و زیرساختارهای وزارت سیستم کمپلکس اگروصنعتی کمتر در حالت معتدل گشتن با دعوا نگاه نکرده به دهقانان و کشاورزان همه طرف کمک رسانده آن میدان‌هایی که ضرر دیدن با تیزی از نو کش کردن ضرورت است. چون می‌دانیم که زراعت اساسی امروز در بازار هم خیلی کار در دوید و مثل نرخ‌ونما هم این کارتوشکا، پیاز، سبزی است که در صنعت استعمالی برای مردم و هم ببینید برای پیشبرد شده. دوید با مسئله نرخ‌ونمای پیاز در کار درست کار کرده. در کدام شهرنمایی‌هایی که ذخیره دارند و گروهی کاری در همه شهرنمایی‌ها برآمده ذخیره پیاز و ذخیره کارتوشکا و از اون جمله کارتوشک تخمی را هم دیده برآمدند. آن وی‌هایی که در ذخیره هستند در بعضی جایها تا 10-12% از سردی ضرر دیده است. از 10 تا 12%. از سردی پیاز ضرر نمی‌بیند. به کدام معنی؟ در حالتی که پیاز یخ کندن او را استفاده بردن ممکن. در حالت دویم باره یخ کردن اگر یخ برای دویم باره یخ کردن استفاده برده نمی‌شود. چون که در مثال دیگر زنده میوه‌ها سبزی یا اینکه ترش شلغم اگر یک بار یخ کنه در استعمال کردن ممکن نیست. نابود میشد یا اینکه کارتوشکا. پیاز رو استفاده بردن ممکن است. در یک چند شهرنمایی‌هایی که گروهی کاری کرده برآمدند ذخیره هم داریم. کمتر همین سردی‌ها و از جمله رو کمتر مشکلات پیش آورد. پیاز اولین حاصلی که ما انتظار هستیم این دهه سوم ماه مارس و دهه اول ماه اپریل است. ما می‌دونیم چند سالی که هست کاربری کردیم در ولایت خراسان دهه اول ماه اپریل برای بازار داخلی برای بازار بیرون باشد دهه سوم ماه اپریل تیار می‌شود. که ما بعد از نوروز ما سال گذشته هم پیروز شدم که سردی‌های امسال خواهیم نخواهیم کمتر ویژیتاسی و رسانه رو در آتر می‌کند تیار که مقدار همین باقی مانده اگر درست از روی تنظیم نگاهی که استفاده بریم میرسد. چون این قیمتی پیاز در یک تاجیکستان در تمام دولت‌های منطقه آسیای مرکزی و هم در قزاقستان و هم در ازبکستان و تا حتی در پاکستان و در افغانستان هم چنین قیمتی هست چون که در این ماه دکبر وقتی که صادرات کردیم ما به منطقه افغانستان همین تاثیر همین یک بار به نرخ و نوا خودش رسید. من تاکید میکنم با هر یکی شما در جایی که کار کردم فعالیت کردم من در یک جایی با تمام کارمندان وسایل اخباری عمومی در تمام شکل و هم دولتی و هم غیر دولتی چون که مقصد یک داره. به سبب در وقت شام نگفتم که تنقید میوه کمونیسم است. این که درست است. از تنقید دیگه وقت خفه شدن در کار نیست. نسبتی تنقید کاربری کرده کمبودی رو برطرف کردن دائما همون به سبب در هر یک مجلس حکومت جمهوری تاجیکستان از طریق راهبری دولت دائر به مسئله همین موادها سریع وقت جواب مشخص گرداندن رو طلب میکنند. کاربری کنید چی مسئله باشه ما با هر یک کمکی هر یک شما نیاز داریم. سرجمانه کاربری کنیم همین مشکل رو حل کردن ممکن است. از یک یا این یا اون تنقید بعضی نفرها هستند تنقید کنند البته میگه که او غرض دارند برای تنقید کرده که کمبودی خودش چیز نمیکند. لیکن کمبودی برطرف کنیم همه کار حل کردن ممکن است. مقصدی میدانم مقصدی هر یکی شمایان هم همین است که کمتر بهتری در این یا آن ساحه شود همین کار خوب است. من باوری کامل دارم که در سال 2023 که من آغاز سال است آغاز کاری کشاورزی است یک جای کاربری کنیم و در نشست‌های مطبوعاتی منبعه دوی به دستاوردها قبض ها دستاوردها در ساحه ژورنالیستی روزنامه‌نگاری دیگر در ساحه کشاورزی در همه ساحه ما با همین به هر یک شما امیدم دارم و در این اصلا به هر یک شما گلباری و صحت و سلامتی خواهم است. سلامت. یا هم کس خفه نیستی با به سوال جواب یک من در علای دیگه هم آموده هم کمک کردم به هر یک شما.